گوشت کنے کہ خوراک نہ ورگ یا دومی گپ ءَ فاسٹنگ ءَ را تو روچگی گوشت کنے۔ جی۔ آئی وتی کہ استیں فوائد میڈیکلی ہم باز آں۔ آ گوشاں ہر مردم ءَ را کہ استیں وقفہ وقفہ سرا کہ استیں فاسٹنگ کنگ کپی۔ اور فاسٹنگ ءِ دومی شری ایشیں کہ ہما ٹیما کہ تو کنے جسم ءِ ہما تئی درسیں اعضا کہ استاں یا درسیں سیلز کہ استاں، آ پدا ہرچی کہ تو زیادہ ہی نے وارتا چیزے بوتا، آ پدا کہ استیں ری ابزارب باں، کم باں، کم بیان بینتے۔ جی۔ لیکن رمضان ءِ ہمراہی ءَ روچگی وتی فوائد میڈیکلی سک باز آں۔ لیکن آئی ہمراہی ءَ یہ ہدایت ہم استیں کہ چو مبی کہ رنچو ہما ٹیما کہ روچگ کہ ہلاس بی، ما ہما درسیں کسرا پورا بکنے اور ہرچی شربت آپ اور ہرچی چیزیں بورے۔ باید کہ ہمیں کا کم بلے میں کرا ڈاکٹر صاحب، ہمیں دب بوجا زیادہ ورگ، پدا سحور زیادہ ورگ۔ جی ہو۔ ہاں۔ اے خاطرہ کہ اشاں کم ہمیں ٹیما باید کہ بعض چیزانی تو ممانعت بی، خاص کر ایک کولڈ ڈرنکس وغیرہ یعنی جوسز اشانی اسے ممانعت ہیں۔ اشاں باید مردم مزوری۔ پرچا کہ اے جوس کہ ما ہمیں سمجھیں کہ اشاں کہ ما زوریں، تو میں ذہن ہمیں کہتے ہیں کہ جی منی ہما کمی پورا بی، بلے ہمیں کا تو زیادہ ہی شوگر کنٹینٹ چیزاں کہ زورے، تئی ہما پنکریاس کہ استیں کسانیں اعضائے بیچارہ، جی۔ آئی سرا انچو حملہ بی کہ جی درس اتکگن و ایشانی واسطہ کنٹرول کنگا چے بینتے۔ میڈیکلی شی فوائد انتہائی زیادہ ہیں اور دنیا ءِ دگہ مردم وقفہ وقفہ سرا کسے روچگ بیاں۔ روچگ ہمیش کہ آ نہ وراں، صبح بگر 12 گھنٹہ۔ 12 گھنٹہ۔ مئے روچگی ہم تقریباً 12، 13.5، 11.5 گھنٹہ موسم حوالے ءَ چہ ہمیں کا بیانتے۔ جی۔ لیکن اشی ہمراہی ءَ یہ ضروری ہے کہ خوراک ءَ را مجموعی طور ءَ کہ استیں وتیگا مردم کنٹرول بکنتے۔ ڈاکٹر صاحب، ہمیں روچی ءَ تعلق ہے، زہگ بازیں نم۔ جی۔ بازیں لوگاں چہ تربیت بوتا یا مذہبی لوگاں، تو کسان عمریں گونڈو، منی وتی گونڈو ہیں پرز کن، ما آئی عمر حساب ءَ پدا اسکول روگ، پدا واپس آگ، ما روچگی داریں۔ تو چے سرپد بے کہ دارگ و بی، بلے آئی اے دگہ معاملہ ہم ڈسٹرب باں۔ چچو عمرہ تو شے؟ مطلب مردم ایک ایکسٹریم ءَ مروتے۔ جی۔ ٹھیک ہے نا جی؟ یک زاگے اگر مرچی باندا مائی اخبار ءَ تصویر دیگے خاطرہ کہ استیں، 7 سالی گونڈوئی، 5 سالی گونڈوئی کہ استیں، من نادینتا تصویر بنائینتا کہ جی ایشی ءَ را چے کہتے۔ ہاں۔ اگر چکے دل دارگی ہیں تو کم از کم آئی ءَ را نیم روچا تک کمیں کتا۔ ہاں۔ ٹھیک ہے نا جی؟ پدا کسانی چیزے وارینتا کہ تئی دبو جمع کس بوتا۔ ہاں۔ تو پدا استیں چے بیتے۔ جی۔ ہمیں وڑا کہ استیں ہفتگ ءِ تہا، 10 روچ ءِ تہا، زیادہ اگر چھٹی روچے بوتگی، یک روچے کمیں کتا، تو ای وڑا۔ ہما پیما اسٹرکٹ تو مہ بی کہ جی۔ مطلب کسانیں زہگے اگر آئی ءَ اعلان کتا کہ ہمیں شوق ءَ دگہ چار طالب علم بوتا من بیاں۔ جی۔ دومی آئی ءَ را بیر من گپتا کہ نوں تو استیں مکمل بئے۔ اگر تئی ساہ درائے گا یا ہر چیزیں تو نیگے، اے درستیں چیزاں بکن۔ بعد اے وڑ مہ بی۔ جی۔ ایشی ءَ را کہ استیں اگر ما انٹرمیٹنٹ کہ گوشگ آئیں، چکا را اگر تو صبح بگر تک اگر سحری کاں، اگر سحری نہ کاں، کمو ناشتہ جلدی کنتے، پدا بگوشے بیٹا تو انچو انچو عمر مستر بیگا 12 سال رند، 13 سال رند، پدا گڑا آہستہ آہستہ بوت کاں تو بہتریں آئی جند ہمیں کا برداشت کاں۔ جی، باز جوان۔ جی شرپداراں، چونکہ روچگی ءِ میڈیکلی فائدہ حوالہ ڈاکٹر صاحب گپا تو لازم ایشی فائدہ ہستاں، بلے بازیں گونڈواں کہ آنی عمر کسانیں، آنی ٹیوشن، اسکول ہستاں، تو بعد آنی سرا جبر کنگ مہ بی۔ آہانی خواہش ہستیں، بلے ایشی کہ آہانی دگہ، اے دگہ وانگ ڈسٹرب باں تو لازم منی ہیالاں آنی سرا فورس کنگ مہ بی۔ آئی عمر کہ آ روچگیں بوت کن، پرچہ کہ آئی ءِ اسٹیمنا، آئی ءِ ہما قدرتی صلاحیت کہ ہستاں دارگ ءِ حوالہ، بلکیں آ وڑا نہ باں۔ تو شرپداراں، مئے موضوع، ما ڈاکٹر ءَ پدا گیشیں جست کنیں، خاص کر زہگانی حوالہ ڈاکٹر ایکسپرٹ ہیں، ما آئی ءِ بابت ءَ گپ جنیں۔ مئے گوما بابل حسین کہ نعت خوان ہیں، وزبر خوان ہیں نشتہ۔ نوں بابل حسین تو مارا چے اشکنائینے؟ سر، ما مرشی انشاءاللہ ترا نعت سنائیں۔ جی، جی۔ عمر اگر روگیں، ہاں۔ رمضان مبارک بھی ہستے۔ جی۔ ہمیشی کرم۔ جی۔ صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جزاک اللہ۔ جز جزو ادا گندوں مدینہ، جز جزو ادا گندوں مدینہ، ساہ صدا اعتبار نے، او ساہ صدا اعتبار نے، ایز دلار قرار نے، او ساہ سرا اعتبار نے، ایز دلار قرار نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جزے جزوں ودا گندوں مدینہ، ساہ سرا اعتبار نے۔ او گندوں سنہری جالیاں، دل کاری میں بہاریاں۔ او گندوں سنہری جالیاں، دل کاری میں بہاریاں۔ دل گشغے بھرو مدینہ، دل گشغے بھرو مدینہ، آرام ایزا سرکار نے، جزے جزوں ودا گندوں مدینہ، ساہ سرا اعتبار نے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ او ساہ سرا اعتبار نے، ایز دلار قرار نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا کلانی کا دعا قبول، زیارت بی روضہ رسول۔ مولا کلانی کا دعا قبول، زیارت بی روضہ رسول۔ کنوں طوافا، او کنوں طوافا کعبہ یہ غا، کنوں طوافا کعبہ یہ غا، ٹھیک گناش بیمار نے، جزے جزوں ودا گندوں مدینہ، ساہ سرا اعتبار نے، او ساہ سرا اعتبار نے، ایز دلار قرار نے، جزے جزوں ودا گندوں مدینہ، ساہ سرا اعتبار نے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، بابل حسین ءِ وشیں توار ءَ شما وزبتے اشکت۔ شرفداراں، مجلس دیما روان انت تو ما گوں ڈاکٹر ءَ جست پرس کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ زہگانی حوالہ ءَ موسم بدل بی نوں، گرماگ اسٹارٹ بنا بوگا ایں و بنا بوتا بلکیں و زمستان ہاں گونڈو بیمار نادراہ باں۔ اگر دوئیں موسمانی مقابلہ تو بکنے، گیشتریں نادراہی کجام موسم ءَ گاں و چکانی حوالہ اسپیشلی و دوئیں موسماں گیشتر باں و کوام کوام باں، اے بابت میں شرفدار سرپد۔ جی ہو، مہربانی۔ انچو کہ تو گوشتا کہ موسم بدل بیان ہے اور موسم بدل بیگ ءِ ہمراہی ءَ کہ استیں، زہگانی بیماریانی پیٹرن ہم بدل بی۔ جی۔ بلے زہگ یک انچیں زندگی ءِ تہا آیاں کہ اور اے ملک ءِ تہا ادا کہ نشتگاں اور زہگ کہ استیں جی۔ چے کنگا آیاں۔ تو ہاں۔ زہگانی کہ استیں بیماری لہتیں انچیں نا ہاں۔ کہ آ بنیادی آں۔ جی۔ ٹھیک ہے نا جی؟ باز بیماری تو آ بیچارہ کہ استیں پیدا بیگا پیشترا کہ آئینی ہما تربیت ہما پیما کہ بیگ کپی ہما ہاں۔ ضروری انت۔ ہاں۔ پیدائش ءَ چہ رند ہما ٹیما اولی کہ استیں 40 روچاں یا پیدائش ءِ دوران ءَ مرچی باندا کہ استیں ما نوکیں ڈاکٹرز آناں کہ استیں اور درسیں ورکر آناں ٹرینڈ کنگا ایں کہ پیدائش ءِ ہمراہی ءَ کجا کجا چیزیں ضروری ہیں۔ جی۔ پدا کہ استیں اولی 40 روچ ءِ تہا اور پدا دومی ماہ ءَ اور اے پیریڈ ءَ بگر۔ اے بلاہیں یک کینوس، اے بلاہیں یک دنیا ءِ زاگانی بیماری بیچارگانی کہ استیں ہر وقت۔ جی۔ بلے موسم ءِ حوالے ءَ باز بیماری انچیں بینت ایں کہ سردی ءِ موسم ءَ کہ استیں آئینا نزلہ، زکام، سینہ ءِ ہرابی، ایشانی زیادہ اثرات بینت ایں۔ اور باز انچیں بیماریاں کہ باز وقت ءَ پیش 10 سال ءَ یا 15 سال ءَ پیش ما نہ دیستگاں، باز کم بوتگاں زاگانی تہا دمہ ءِ مرض۔ ٹھیک ہے نا؟ زاگان اسک بیگ باز کم زاگا را بوتا۔ بلے نو کہ استیں موسم تبدیل بیگ ءِ ہمراہی ءَ سردیانی موسم ءَ انتہائی زیادہ پیداک یکے۔ دومی ایش کہ انو کہ موسم کہ بدل بیان بی ہمیں ہم سرد و گرم ءِ ہمراہی ءَ کمیں باز استیں مردمے گندی کہ ہمیں سینہ نزلہ زکام کاینت۔ موسم مرچی گرم ءِ دومی روچ ءَ پدا سرد بی۔ زیادہ تر کہ استیں لاپ ءِ بیماری پدا کاینت۔ اور نزلہ زکام اور لاپ ءِ بیماری۔ تو گوشت کنے کہ زاگانی بیماریانی کہ ہما بنیادی کیفیت کہ استیں، آ دو سے چیز سرا منحصر ہے۔ جی۔ اولی ایشیں کہ زاگ مات ءِ لاپ آئیں، مات ءِ کہ استیں سنبھالگ، جی۔ آئی خوراک سنبھالگ، آئی بیماریانی علاج کنگ، آئی ماس شوگر چارگ، ماس درسیں یکے۔ دومی پیدائش ءَ چہ رند۔ جی۔ سیمی کہ استیں زاگارا کہ زندگی ءِ تہا اولی بار یک ویکسین انتہائی ضروری ہیں اور یہ آئی حق ہیں، آ مات شیر ہیں۔ مات شیر ہیں۔ ٹھیک ہے نا؟ کہ ما زاگا سے پیدا بیگ ہمراہی ایشی آئی را بدیں۔ جی۔ اور ما گندیں کہ بعض، بلکہ 50% چہ زیادہ، 60% چہ زیادہ، بلکہ 70 تو گوشت کنے۔ جی۔ پیدا بیگا رند فوراً کہ استیں مات شیرا نہ دیاں۔ ہاں۔ بعض شک و شبہاتاں کنا کہ جی اے شیر کہ استیں، ایشی ہم اینٹی باڈیز ہے، انچیں اینٹی باڈیز ہے کہ زندگی تہا پدا نہ رسی، یکے۔ جی۔ اے بی بی۔ دومی کہ استیں مرچی باندا ڈبلیو ایچ او یک نوکیں ریکمنڈیشنز استیں، دیریں گینے کہ اولی 24 گھنٹہ تہا یک سیاہیں ارکان ویکسین ہے، یک پولیو، یک ٹی بی ہے۔ جی۔ یہ بایدیں زاگارا برساں۔ جی۔ اور آئی اولی مقصد کہ استیں زاگارا اولی 24 گھنٹہ تہا سیاہیں ارکان ٹیکہ جنگ مقصد ہے۔ جی۔ دنیا تہا یہ گندگ بوتا کہ اگر ما اشاں زاگارا بجنے 24 گھنٹہ تہا تو ما 25% کہ استیں چکانی توکا جگر بیماری داشت کنے۔ پدا کہ استیں ویکسینانی وتی رد کہتے ہیں کہ آیانا ما بکنے، آیانا برابر۔ اور چکارا کہ استیں 5 ماہ، 6 ماہ تک مات شیرا جاری بداریں اور اے دورانا کہ استیں ویکسین و شیر۔ پدا کہ استیں دگہ خوراک۔ اور جی۔ دومی خوراک انتہائی ضروری با۔ لاتے انچو کہ ما پیشترا گوشتگا کہ چکانی ہما روچگی بارے ما انتہائی چو انتہا مریں تو شیر بارے بھی یہ نہیں کہ مطلب 5 ماہ رند، 6 ماہ رند ما دگہ خوراک ہم مدیں کہ جی یکے مات شیر بس ہے۔ نا، جی۔ پدا زاگارا خوراک ضرورت کپی کہ دومی خوراکاں، خوراک ہمایاں کہ فیملی تا موجود ہستاں، ہما خوراکاں کہ استیں آہستہ آہستہ ما بدیں۔ اور وتی ذہنانی تا سرد و گرم تصوراتاں بکشیں۔ ہما فیملی ٹو فیملی، علاقہ ٹو علاقہ خوراک مختلف آں اور ہما علاقہ حوالے چہ خوراکی چیزیں کہ استیں ہما ہما زاگانا بدیں۔ اگر اشاں ما بکنیں تو موسم تبدیلی حوالے چہ استیں، جی۔ تو موسم کے بدل بی، تئی خوراکانی رنگ ہم بدل بی۔ فرض کن نو کہ استیں دہی زیادہ استعمال مردمانی واسطہ ضروری بی۔ ہاں۔ برنج ہیں، دہی ہیں، دال ہیں، پدا رندا سوجی ہیں، اے پیمیں چیزیں خوراکاں اشاں کہ بدینت۔ اور لاپ رچگ نو مرچی باندا یک ویکسین زاگانا کہ لگی واریننت کہ آ دست واسطہ ہیں۔ ہاں۔ روٹاریکس وائرس ویکسین ہے۔ ہاں۔ تو اگر ما ویکسین کمپلیٹ بکنے تو ما اے دست بیماری کہ گرماگا یک بلائیں بیکاریں بیماری ہے، اشی ہما داریں۔ اور گرم علاقہانی توکا کہ استیں نوکیں چیز کہ ملیریا مرض، ڈینگو، اے چیزیں، ٹائیفائیڈ، بعض انچیں بنیادی چیزاں کہ آ صفائی ءَ، مات شیر ءَ، ویکسین ءَ گوں کور باں۔ جی۔ تو دیست کنے کہ انوگیں سیلاب ءَ چہ رند اے تمام سبی اور نصیر آباد علاقہ ءَ کہ ٹائیفائیڈ اور ملیریا مریض کہ آئیگا اتاں، جی۔ آ چد و پیش نیست اتاں۔ ہاں۔ اور گرم علاقہ ءَ بھی ہمیں وڑا چی انت۔ جی۔ تو انو گرماگا کہ استیں ہمیں بیماریانی تدارک ءَ ما پیش اگر کمیں خیال بکنے تو زہگانی خوراک ءَ یعنی چیزانی تو مئے خیال ءَ ما ہمے دست ءِ بیماریاں ما پدا ما گوشاں کہ ویکسین، مات شیر اور خوراک اور پدا زہگارا سنبھالگ، صفائی کہ استیں، انچو کہ ایمان ءِ حصہ ءِ، ہاں۔ نصف ءِ بلکہ، ہاں۔ مزنیں حصہ ءِ۔ ہاں۔ ہمائی اگر ما بزوریں، جی۔ تو مئے خیال ءَ ما اے چیزانا شری سرا داشت کنیں ہمیشہ۔ باز جوان۔ جی، شرپ دار اشکنوکاں لازم پہریز بہ بی یا مات شیر بہ بی یا وتی ہما وردن بہ بی کہ دیگ بی، تو اے درائیں چیز وت طاقت انت، پرچہ کہ اے ہما انسان مدافعتی نظام استیں، چکے ہوں استیں، مردمے ہوں استیں، آ اگاں صحیح بہ بی تو بازیں نادراہی وائرس ہوں تر داشت کن۔ تو آ نزور بی تو لازم اے وائرس یا اے جراثیم آ اثر دات کن۔ تو مردمے درمیان پہریز بوت کن۔ پدا کہ بیمار بی لازم مردم علاج بارت، بلے شروعات اے چیزانی چک ڈاکٹر گوشگائیں، ایشانی سر باید مردم غور بکنن۔ اور تو چکاں پہریزاں۔ تو نو بابل سے متے نیمگا رویں تو مرا چے اشکنائیں۔ ہما سر دومی ایک نعت ہے جی۔ کہ جز مدینہ جز ہوں کل۔ ہاں۔ ہمیں نعت وانا انشاءاللہ۔ ہاں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ دیر نہ کن حبدار جلدی جز مدینہ یار۔ دیر نہ کن حبدار جلدی جز مدینہ یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ دیر نہ کن حبدار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ مرشی بانگا بل دے جانی، دنیا جہان ہستے فانی۔ او مرشی بانگا بل دے جانی، دنیا جہان ہستے فانی۔ کوڑی روشا چار، جلدی جزغ مدینہ یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ دیر نہ کن حبدار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ او وت روی زہیر کنے تو، مولا قسمیں دست جنے تو۔ او وت روی زہیر کنے تو، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا قسمیں دست جنے تو۔ جلدی بیتا تیار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ دیر نہ کن حبدار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ اڈر خدا بخش دلبر دیسا، کنتو مرشی حاجی ہمیسا۔ اڈر خدا بخش دلبر دیسا، کنتو مرشی حاجی ہمیسا۔ کوسو بیزا تیار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ دیر نہ کن حبدار، جلدی جزغ مدینہ یار۔ نئے ساہ سرا اعتبار، جلدی جزغ مدینہ یار۔ جزاک اللہ، جزاک اللہ۔ باز وشیں توارے شرپدار اشکنوکاں بابل حسین ءِ یک وزبتے پیش کو۔ مجلس دیما روان انت و ما ڈاکٹر صاحب ءَ گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، منظور صاحب، مئے پروڈیوسر ہم جستی آئیں، خاص کر کہ ہما چک لاپی، مطلب مات کہ چک لاپا بی ٹما، او پدا ودی بوگا چہ بعد کہ شیر دیگا انت 2 سالا، تو اے زمانگا مات چہ وڑیں خیالداری بکن کہ چک واسطہ آئی اثر بوت کن، چک صحت مند واسطہ مات وتی خیالدارا، وتی صحت، اے بابت خیال۔ اے انتہائی خوبصورتیں سوال ہے۔ جی۔ اور اشی سرا ہچ جاگہ توجہ دیگ نہ بیگا۔ ایون انٹرنیشنلی بھی لکھگ بیگا ہیں۔ ہاں۔ کہ جی وہدے کہ مطلب میڈیکل تہا مات ہما پریگننسی اور یا سئے تہا تقسیم کنا۔ جی۔ فرسٹ ٹرائمسٹر، سیکنڈ، تھرڈ۔ یعنی اولی 3 ماہ، دومی 3 ماہ، سیمی 3 ماہ۔ جی۔ نوں کہ آ لکھگا ایون امریکن رائٹر اے وغیرہ، آ اشی نام ءَ دگہ فورتھ ٹرائمسٹر۔ اچھا، فورتھ ٹرائمسٹر۔ یعنی چارمی ٹرائمسٹر مراد آئینی ایشیں کہ نوں کہ مات کہ چک مات بوتا، ٹھیک ہے نا؟ تو اشی ءَ پد کہ استیں نوں مات ءَ را توجہ انتہائی زیادہ ضرورت ہے۔ جی۔ ٹھیک ہے نا؟ اور اے توجہ بیچارگ ءَ را جاگے دیگ نہ بی۔ اے بارہ سوچگ نہ سوچ، خیال نہ کنا۔ اے بارہ ایون من ترا گوشاں کہ جی، ما کہ وانگ تے امریکنز اے گوشاں کہ جی، مارا کہ استیں، نرس کہ استیں، فارغ کنگ ءَ رند یک گپے گوشی کہ جی، اے چیز خیال ءَ بدار، باقی ہچ نہ۔ جی۔ آئی نفسیاتی مسئلہ با، ماس ءِ۔